بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی ماڑے سنگیو، ساتھی، دوستو، یار بیلیو تے مترو، بسم اللہ کراں۔ لالا فاروق پروگرام مٹھیاں گلاں نال حاضر خدمت ہے۔ سارے بھین بھراواں کی سلام دینے آں۔ جیندے رہو، اللہ پاک تساں کی ہمیشہ خوش و خرم رکھے۔ دوستو، گل ایہہ کرنی سی کہ اس وچ کوئی شک نہیں ہے کہ اک گل ذہن وچ آئی ہے تے دوستاں احباباں کی بانا ماڑا فرض بننا، مشورہ لے لینا۔ ماڑا خیال نے مطابق اک والدین نے جڑے، ایہہ بڑی وڈی غلطی کرنے۔ کیا خیال ہے اس بارے چ؟ تساں مکی ضرور دسے۔ آخنے نے بھی بچے جڑے ہونے نا، او بالکل ظاہر ہے کہ معصوم ہونے نا، او انہاں نا جڑا مغز ہونا، سر ہونا جڑا، او بالکل کوری پلیٹ ہونی ہے، اور اس نے چ چاکنگ کری کے لکھیا جانا۔ تساں بچے کی جس سائیڈ تے موڑ کرسو، اسے سائیڈ تے او موڑ کٹی کنسی۔ بالکل جناب، تساں تکیا ہوسی کہ انسان پہلے پیدا ہونا، تو اس تو بعد مختلف مذاہب ہن جڑے اس کی دسے جانے، تو پھر انہاں چ او لگا جانا وے۔ اپنے بچیاں نے سامنے کوشش تے کریا کرو کہ ہمیشہ کہ دویاں نی برائی جڑی ہے نا، جلے تساں میاں بیوی یا بھین بھرا سارے آپس چ گلاں باتاں کرنے ہون، تو پھر یقیناً بھین بھراواں ایسے بھی سلسلے ہونے نے، مامے، چاچے، تائے، پھوپھیاں، ماسیاں، انہاں نے متعلق بھی جلے گل کرنے تو تساں نی گل جڑی ہونی ہے نا، او کدے منفی ہوسی نا، تو اس بچے نی جڑی سوچ، اس نے پر او اٹیک کرسی تے بچے نی بھی سوچ انہاں نے بارے چ منفی ہوئی جاسی۔ اچھا جی، اسے طریقے نال تساں تکیا ہوسی کہ اپنیاں ذاتی رنجشاں جڑیاں ہونیاں نا یا برائیاں جڑیاں ہونیاں نا، انہاں کی بندہ بہی کے گھر ڈسکس کرنا، گلاں باتاں کرنا آپس وچ، لیکن او ایہہ غور نہیں کرنے ہونے کہ انہاں نے اثرات ہن جڑے او بچیاں پر بھی پینے پے۔ آیا کہ اتھے کیا بننا پیا، او تے کوری سلیٹ ہن نا، انہاں نے ذہناں پر اس قسم نی جلے، جے کدے تساں ہمیشہ سچ بولنے رہسو نا، تے یقین کرو انہاں نی پلیٹاں پر نا بالکل سچ لکھن ہوسی تے او بھی ہمیشہ سچ ہی بولیا کرسن۔ جلے اساں اپنیاں گھراں چ ڈسکس کرنے آں، لڑائی جھگڑے، یہ وہ سارے سلسلے بچیاں نے سامنے کرنے آں، تے اولاد پر اس نے اثرات مرتب ہونے اور پھر اس اولاد نے اثرات ہن جڑے او تساں کی بھی بھگتنے پینے۔ لیکن تساں تکیا ہوسی کہ بھگتنے کیلے پینے؟ بالکل جناب، اس وچ کوئی شک نہیں ہے۔ بندہ جوان ہونا وے، شادی کرنا وے، بچے ہونے نے، کوئی اس نے چ مسائل نہیں ہے نا۔ او اللہ نی ذات جڑی ہے، او تساں نی بھرپور مدد کری چھوڑنی ہے۔ لیکن جس وقت اولاداں جوان ہونیاں نا، تے جڑے جڑے انہاں نے سلیٹاں پر لکھے آئے نا، اوہے اوہے کچھ تساں کی ملنا شروع ہوئی جاسی۔ اللہ پاک ساریاں کی اس قہر و غضب توں محفوظ رکھے۔ اللہ پاک تساں کی ہمیشہ خوش و خرم رکھے۔ لالے فاروق کی دیو اجازتاں۔ جینے رہے پھر ایک اور نواں موضوع لے کے حاضر ہوساں۔ اس ویلے توڑی اللہ سوہنے نے حوالے۔